Raito. Raito les amis. Salut Brida. Salut tout le monde. Alors pour faire vite, les amis, contrairement à d'habitude, cette fois je ne vais pas dire mon avis ou là où j'ai une, parce que je vois quelque chose qui, je vois qu'il y a une sorte de désespoir que n'est-ce que ben tel homme belli khlaset belli kemna belli zafna belli. Et là, je ne comprends pas cet état d'esprit. Je ne comprends pas pourquoi. Donc, tu fais un mot, je ne comprends pas. Cette fois, je vais faire une analyse. On va faire une analyse, on va faire ce que les managers appellent une validation des acquis. Nous sommes tous les gens qui sont jusqu'à présent. Et est-ce que Adna Darwan Zafou ou la Man Zafou? Est-ce que Adna Darwan Goulou vraiment loupine ou là, il y a encore du chemin à faire? Nous l'avons 10 semaines en arrière. Radoua, semaine à l'Acharaïek. Nous avons 10 semaines pour l'or. Nous avons une des dictatoriat en Afrique. كان في الجمهورية الجزائرية الديمقراطية الشعبية شيكور يسموه بوتفليقة وعنده خوي يسموه سعيد بوتفليقة وكاين حداد وكاين كونيناف وكاع الجماعة اللي تعرفوهم كانوا عندنا ربوبة في الجيري كان ما كاش هنا في الجزائر ميليتون دروا دلوم افوكا اون دافير ما كاش واحد يحل فمو في الجزائر هذه عندها 10 سمانات برك هكذا اوني داكور سور سايك سور سي اون اناليز ماشي مون افي راني نقول في حاجة اللي فو بوفي توس قاعد تنجموا تتاكدوا منها اني دي زالجيريا انا فيكو لا ميم شوز الناس اللي ميليتات ولا الناس اللي هضرت ولا سولار دو بوتفليقه على بالنا واش صرا حنا ولا في اون ريفوليسيون درنا ثوره خرج شعب كومبلي بالملايين خرجنا ثوره اللي نعاود نفكركم باسكو نسينا ابارامون ثوره اللي كحل عليها الموندونتي علاه كحل عليها الموندونتي مي لي جون نو سون با فو الناس ماهمش مهابل كاين بزاف شعوب يخرجوا مي ما كاش الشعب اللي خرج بالملايين وخرج قابل ديكتاتوريه من احدى الديكتاتوريات في افريقيا اي لي اريفي على فير بليي سومان ابري سومان يتسمى لي زاكي تاعنا مع لو سيستيم هذا ديناهم سومان ابري سومان ما دانا حتى كادو لو سيستيم هذا ما دانا حتى كادو جوسكا بريزون ماهوش سيستيم اللي يدير لي كادو هذا ما كاش واحد مهبول في العالم ولا عنده عقل يعطي لك بلاد كيما الجزائر اونكور موان سو سيستيم un système d'assassin, un système de prédation, un système de mahabel كانوا حاكميننا ومازالوا حاكميننا مهابل مي ليسونسييل اليوم كي تجيو نشوفوا حنا واش درنا في لي 10 سيمان هذو اللي جازوا اليوم ما كاش جامعه في الجزائر مش فيها كوميتي مش فيها كوليكتيف مش فيها دي اسامبلي مش فيها ديبا ما كاش جامعه ما على باليش على كاين من جامعه في الجزائر مي ما كاش جامعه اليوم l'étudiant il a été repolitisé l'étudiant الجزائري ما تروبوليتيزاش من لو برينتون بربر من 80 بون كاين 88 اكسيتيرا مي بلا بويسونس اللي رانا نشوفوا فيها دركا ما كاش فيكم اليوم واحد يقدر يروسونسي شعرا كاين من كوليكتيف تاع دي زيتيديون في الجزائر سي دو جامي فيو ما شفناهاش من الاستقلال ما صراتش هذه اي سي تاناكي راه في يدنا هذه راهي في يدنا ما ينحيها لك لا القايد صالح لا السياسه لا البريزيدون اللي راه جاي غدوه اون ا روبوليتيزي ليتيديون ولا ايل سي روبوليت كي نقول حنايا سي كو لو بوبل باسكو سي اون ديناميك دو بوبل Les juges في الجزائر باش يرفوزي لك لي زيليكسيون ما شفناهاش حتى انا هذه سي دو جامي فيو ان جوج في الجزائر اللي اي سو كومبوز اون كوميتي اي يرفوز اون اليكسيون قررتها الدوله الجزائريه يقول نو انا نمشي مع الشعب ما نمشيش معاهم سي تان ناكي اوسي لي بروكيور دو لا ريبوبليك كيف لي ترافايور كيف والشعب اليوم الهيبه الشعبيه تاع الشعب الجزائري يا دي غاما اوجوردي كي اون 10 ans كي سون بوليتيزي حنا ما عرفناش لو ميليتانتيزم حنا لو ميليتانتيزم عرفنا كاين اللي عرفوا في لو 22 على لاج دو 50 ans ولا دو 40 ans ولا باش عرف سي كوا ميليتي سي كوا يرفد علم سي كوا يرفد بلاكا سي كوا يضرب على حقه سي كوا ما ينحقرش سي كوا يقول كلمه الحق سي كوا يسون فو دو بي ار يسون فو دو سعيقه ما يعرفهاش هذا سي تناكي اليوم الجزائري عرف بلي عنده بلاصه في سي تان جوور اليوم الجزائري عرف بلي سي تان جوور دون ليكواسيون بوليتيك اوجوردي جو فو كيلكو شوز كيلكو سوا لا خضار باركينغور طبيب جو فو كيلكو شوز اي سي تان لاكي اوسي نحطوه دو كوتي اون لي ا يو اون 10 سيمان لي جوج لي افوكا لي اون ا يو تو سا اون 10 سيمان يتسمى لو لا كونسيونس بوليتيك اون ا بيري غير في العشر سمانات هادو
كاين ناس اللي خدمت عليها 57 سنه دي ميليطون كبار ناس اللي نشطوا ناس اللي دخلوا الحباس ناس اللي صرا فيهم العجب ينون با يسا ما شافوهاش احنا المخير فينا ما كانش يستناها ensuite politiquement sur le terrain واش نجمنا ندو l'espace public عاودنا رجعناه l'espace public راه تاعنا انا راني نتفرج في الفيسبوك بالك كيما نتوما كاع مكاينين دي كونفرنس في البويره في تلمسان في التيانا الناس راهي تجمع برا ويتجمعوا بوليتيك اي سي كوا سا هذا وشنو هذا pardon si c'est pas un gain politique هذا سي كوا وشنو هي السياسه اصلا وشنو هي المواطنه اصلا سي سا دونك الى انا كيما نديروا روحنا ما شفناش ونحوسوا باسكو علاش حنا تالمو حنا شعب داير هكا ما نعرف لا غير حنا ولا اون ان بيتي بو سو كوتي رومونتيك تسمى حنا مازالت عندنا الشاعريه في الثوره كنا نستناو بلي سي بون خرجنا شابين دي سيمان اونورا ان بيي سور سور ناس يجيبوا لك الجزائر جديده ويقول لك هكا فيها العداله فيها الفصل بين السلطات ما فيهاش لارمي تحكم وما فيهاش بوتفليقه واللي سرق يتحاسب والسوسيال يتسقم وما سي با سا سي با دو تو سا لا برينسيبال الحاجه اللي نجمنا ندوها من ذي الثوره سي كون روبلونجي دون نوتر بيي سي كوجوردي لا سيتوانيتي نو نو في با بور سي كوجوردي اي واحد في الجزائر في دوار في دشره اللي في حياته ما دار سياسه راه يدير في السياسه اليوم اي سا فيك سا كون فا باتير ان بيي اي لا يا دو شوما ابروندر سوا نكملوا في واش رانا نديروا نبنوا شويه بشويه قلت لك اليوم يا دي غامان كي اون 10 ans 12 ans 13 ans 14 ans يكومبرون او فاهم واش يدير وفاهم شنو هي السياسه سي اون كونسيونس اللي حنا لحقنا ليها لاج دو 40 قلت لك كاين الناس اللي لحقوا ليها في ال 22 هذا لا بروميير فوا في حياته خرج وهضر وعرف باللي يلفو كيلك شوز دون لو جو بوليتيك اوجوردي اون دي غامان دو لي ستوديون روح انت سكتهم اليوم روح انت سكت دخلوا داركم غدوه حبيتو ما تخرجوش ما تخرجوش بور دو فري ما تخرجوش سي ان اكي سي بون سي اون كونسيونس بوليتيك لو ميليتانتيزم سي سا لو ميليتانتيزم سي اون استراد دو كونسيونس ا شاك فوا تي برون كونسيونس دو كيلك شوز كو حاجه ماشي مليحه ولازم تضرب عليها وما يخليكش قلبك عليها سي سا كي فا لي زاريتي لي ستوديون هادو كي فا لي زاريتي لي كوليكتيف هادو كي فا لي زاريتي حبيت ما تخرجش اونتيرمون بالجمعه دونك باش تبقى تو في دون لا كونطابيليتي سي تادير تحسب بالجمعه شحال خرجوا من قصو ما يقصوش ما كاش اون مانيفيستاسيون ما تحبطش اون بو با و دايور الجمعه هذه كنا نخرجوا بور دوني لا ديناميك ا سي جون لا كناش نخرجوا باش نحبطوا نظام حنا ما درناش ثوره باش نقلبوا نظام درنا ثوره باش نغيروا نظام باش نولوا دي جوار دون ليكواسيون ما درناش ثورة على ديكتاتور بغينا نقتلوه ماشي كي القدافي صلى ريان افوار ماليريكي راه في مال بوتفليقة بصح ماشي القدافي ما نشرحوا ليه باش نقتلوه ونخلطوا البلاد نو حنا درناها اون طونك شعب كونسيون وبينا باللي حنا شعب كونسيون ملي كنا نعيطوا لهم العرايا لي زانفريكونطابل اللي الناس تخافهم اللي حتى للدكاتره مشاو كيف كيف نساو رجال دي غامان دي فيو مشاو شعب كونط اللي يشوف فيهم متحضرين اون فو اتر دي زالجيريان اون فو تاتر دي سيتوايان نحوس ندخل روحي في لاميري تاعي في ال في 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 لابي ان تاعي في لا كونستيتيسيون تاعي في بلادي نو سولمون ندي حقي مي كيسكو نابروفي بار لي مانيفيستاسيون كون ايتي بري ا دوني دو نو ميم كرانا حابين نبنو ما خرجناش نخسرو عطونا لا سوليسيون باه نبنو درك لا سوليسيون سو سيستيم بور كيل تو لاش امبوسيبل سي براتيكمون امبوسيبل واش راح يخليك ان سيستيم تاع 57 سنه واش راح يخليك ايلي طرو اون شوفيتري بور لو فير ما يقدرش لو سيستيم هذا ميم لو كان يحب يجبد ما ينجمش ما ينجمش ما يقدرش خلاص سي سافي سي لا في دو الجيري دونك سوا يهرس لك شويه من الجيري روح سوا تخرجوا فيولامون حنا لا نروحوا لها بالعقل روحوا لها بالعقل سي كوا سي سكوني اون ترين دو فير سي ا شاك فوا نحبطوا شويه سي من بوتفليقه للسعيد الحداد لسيدهم السعيد اللي بقاو بن صالح بدوي اكسيتيرا لي كارت بوليتيك هادو لازم ينحرقوا اي اون كونتيني سور نوتر ديناميك الناس اللي راهي تخدم الناس اللي راهي تظهر الناس اللي راهي دير في لي ديبا دير في لي ديبا اوجوردي كيس كي سباس بوليتيكمون كيس كي سباس لا ديناميك بوبولير لي اون تران دو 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 ديفونير دي انيشياتيف بوليتيك و لينيشياتيف بوليتيك هذه ماشي هي اللي راح تخرج لك الحل دركا بور دو ريزون اوسي لا ريزون الاولى سي كو لو سيستيم واش راح يطلق لك اون فوا سكو اون تران دو فير غايت صالح دوك نحق ليه و لا دوزيام دي شو سي كاني با كونستروييت سي اون كونستركسيون رانا نبنو في بلاد اللي عندها 57 سنه مهدمه
ما تنجمش دي جور لون دو ما لي زيتيديون هادو يلور فو ان نو ولا لي جوج كيف كيف لي زوتر كوربوراسيون كيف كيف اي انكور لازم تعاونهم اون كونستيتيسيون وتعاونهم بقانون يحميهم وتعاونهم لا كونتر ريفولوسيون سي اون كونستركسيون اجمع على ريفولوسيون هذه مش ثوره درناها ضد مستعمر مش ثوره درناها ضد الدكتاتور اللي كان يقتل في الشعب تاعو درنا ثوره باش نغيروا درنا ثوره باش المواطنه تاعنا نعاودوا نرجعوها اي اون ابي لو فير تعاوننا اي اون ابي لو فير ما وقفت لنا في في صدرنا لا لارمي لا لا بوش باسكو بوفي با تو سامبلومون شاب كومبلي واش راح دير انت شاب كومبلي ما كاش كيفاش ما كاش كيفاش تدلو اي دونك قلت هذه لا ديناميك اللي اون تران دو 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 دوفينير دي انيشاتيف بوليتيك رانا نشوفوا فيها يا دي يا دي يا دي كوليكتيف كي بوس كوم دي شامبينيون لي ديبا راكم تشوفوا فيهم كيف دي ديبا سور فيسبوك دي لايف دي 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 ديبا دون لا رو دي ديبا الناس راهي ديباتي برك اي تهضر تسرحت اي سا سي تان انغاجمون اللي الناس ضربت هذا بحد ذاته سي تي اي ونفكر لي زامي ميليتون نفكر سي تي ان بوين كروسيال دو ميليتونتيزم دو سيغتان سيغتان كانوا يضرب حميد فرحي الله يرحمه حميد فرحي الله يرحمه باسكو حميد فرحي الله يرحمه لو كان بالك قلنا له يقول لك نو سي امبوسيبل لو بوبل كان يضرب على لو بوبل يستنى في ذا لو مومون وي لو بوبل باسكو ماشي انت اللي دير لا سوليسيون سي لو بوبل اللي دير لا سوليسيون ويديرها روحه سي تي ان سي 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 ان فلوف سي ان فلوف لو بوبل طلقو سي لي بيري يدير طريقه وحده لي انيشياتيف بوليتيك قلت لك لي زيتيديون اليوم بيرسون نو بو لي زاريتي Personne, absolument personne. Les gens qui ont pris conscience de l'acte politique aujourd'hui, les premiers, la génération qui a appris le choc militant en 88, il n'y a pas eu d'autres chocs militants. Il y a eu un choc militant à la Kabylie en 2001, mais bon, c'était la Kabylie, une région qui fait chier Zola, qui fait chier Dekhloub, ce n'est pas algérien, ce n'est pas national, c'est une histoire. Comme tu as appris, et j'en profite puisque j'en parle, la Kabylie aujourd'hui, plus que les autres régions du pays, plus que les autres régions, elle est amenée à faire attention. Alèche, elle est amenée à faire attention. La Kabylie, c'est, si vous voulez, parce que nous avons la conscience politique, sans que ça soit du régionalisme ou là, non, non, c'est de l'analyse, mais ce n'est pas mon avis que je suis en train de donner. Pour diverses raisons, la Kabylie a été depuis toujours ciblée par ce système. Pour beaucoup de raisons. Pour l'identité, pour beaucoup de raisons. Et aujourd'hui, plus que jamais, elle est ciblée. Subtilement, mais elle est ciblée. Donc, à Khaoutna les Kabyles, justement, ils doivent faire surgir toute leur conscience politique. Et ils sont conscients, alhamdoulilah, ils chauffent. Ils savent que le système, on n'a rien à foutre de la Kabylie, que Bnisbeli ou la Kabylie ou la Lorani, ou là, c'est la même chose. C'est Nes, même c'est la même chose. La Kabylie, c'est la même chose pour lui. La Kabylie, c'est parce qu'elle se rebelle, c'est parce que le problème identitaire, etc. Donc aujourd'hui, ils sont amenés à avoir de la conscience politique. Mais les hommes chantent au fichu hada, pas en si bon chemin, parce que, on a fait du chemin. Mais quand il y a un lit, je vois pas pourquoi il y a des espoirs. Je coule les gars, ou dire, j'ai fait un clic, t'as qu'à Jazeri, deux mois en arrière, le congé, le Jazeri, t'as l'yon fait un mire, mais ne m'aniche à refouin, gala, et ce jumorium, allez, je brise les élections, t'as qu'à dire, c'est une blague, arrête de déconner. تقولوا سيت اون بلاك ما كاش ما تقولوا لي جوج خرجوا رافدين بلاي قالوا ما نديروش الانتخابات يقول لك سيت اون بلاك هذه امبوسيبل صرا في الجزائر تقول له باللي مانيش عارف انا لي سوبورتور والعرايا وخرجوا بدي بانكارت مجلس تاسيسي وكاع يقول لك سيت لا كونغي امبوسيبل لي ميليتون ما يديروهاش يقول لك اون افي ان سو كاليتاتيف اون افي فريمون ان سو كاليتاتيف لو ديرني سو رومونت ا 88 لا ديرنيير كونسيونس بوليتيك تاع توت ان بو رومونت ا 88 راكم عارفين واش جا ابري 88 اون لابي خلصناها كوا مي تعلمنا منها صوالح Ça reste, c'est le cumul de ces luttes-là qui ont fait qu'aujourd'hui, on l'a fait pacifiquement. Qui ont fait qu'aujourd'hui, on l'a fait sans marcher derrière quelqu'un, mais on l'a fait en gardant le caractère populaire, le caractère horizontal. Parce que le dégagisme, on ne le fait pas parce qu'on a envie de le faire, on le fait parce qu'on n'a pas le choix. On le fait parce qu'on n'a pas le choix. Khirjna avec des slogans qui ne veulent rien dire. Khirjna avec des slogans, khirjna avec des slogans, khirjna avec des slogans, on a eu des acquis. Mais ce n'était pas un slogan politique. Ce n'était pas un slogan politique. Les slogans politiques viennent après. Ils sont en train de se construire. Aussi simple qu'il est. Aussi simple qu'il est. Parce que il y a une façade qui doit partir. Il y a des gens qui doivent partir. Il y a des gens qui veulent faire des gens. Donc ce qui est en train de faire le Gaït Salah aujourd'hui.
Gaït Salah, donc, pour faire court, il est en train de sauver le système. De ce qu'il peut du système. Qu'une partie du système, il ne peut pas la sauver. Il ne peut pas la sauver, elle est grillée. Les harab harab, les dakhlou l'habs, une justice par téléphone. مانيش عارفين شكون هذا اللي راه يدخل الحبس مانيش عارفين بوركوا كيل سون لي غيزون مانيش عارفين راهي تصفيه حسابات تو سامبلومون باسكو سي لو مومون ريفولوسيونير باسكو جوستمون سي الكاركتير دون ريفولوسيون اون ريفولوسيون الي با اوردوني اون ريفولوسيون ما فيهاش ان شيف ما فيهاش دي زيتاب ما فيهاش واش نديرو غدوه ما فيش تي بو تاتوندرا تو اي كومبري دو سا دونك يلو بروفيت دو سا كونتر اتاك كونتر لا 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 الحراك تاعنا كونتر لا ريفولوسيون بور ريغلي سي كونت افيك سي جون لا. Ensuite, on est pour le jeu de ces gens-là. Oui, on est pour une justice bien comme il faut. Une justice de nuit, une justice à le téléphone, une justice à la justice, une justice à une justice à canon. Mais donc, est-ce qu'on a, nous, le droit de s'immiscer dans ça? Pas du tout. Pas du tout. Pas du tout. Pourquoi? Parce que, premièrement, deuxièmement, c'est un règlement de compte entre eux. Binathom. بيناتهم الناس هذوك لو كيف كيف هضروا كيف كيف يعرفوا بعضهم بعض لو بوبل سي لو ديرني دو خصوصي انت علاش تخمم عليه خمم على روحك انت يا اجوردي خمم بوغ اتر دون تون انيسياتيف بوغ بروتيجي تا جوستيس وي بوغ لا ديموكراسي وي بوغ غاستي بوغ بريزيرفي ليسباس بوبليك اللي ديتو سي سا لي زاكي سي سا لي فري زاكي اللي ما لازمش نرقدوا عليهم اليوم on le fait étape par étape قلتها في لا فيديو الاولى اللي درتها لو 22 ولا ما على باليش قلتها étape par étape on prend ce qu'il y a à prendre ونشوفوا. La solution, elle ne dépend pas de nous. La solution, comme tu fais au gars, dans le cas, la solution, le gait sale, il fait le gait sale, il fait le gait sale, il fait le gait sale. Tu ne sais pas, il doit dire l'état de siège, il doit dire l'HCE, il doit dire un long comité de l'État, il doit dire qu'il est un président, il dit qu'il a un chab, il a la capacité de le faire, mais il y a les médias de masse, mais il y a des luttes d'étape, des objectifs d'étape. C'est les juges, c'est les médias de masse, c'est le NTV, c'est ces gens-là. Ben, je n'ai pas récupéré le bled entièrement. Parce que maintenant, le système algérien depuis toujours, on n'a pas le système classique d'une dictature. Mais on a un dictateur qui m'a Ben Ali, par exemple. Dictateur, là ou la Ceausescu ou là. Ensuite, tu as l'organisme de répression, c'est-à-dire la police politique ou le DRS ou le n'importe quoi. Ensuite, tu as Chab. Dictateur, il appuie un point, l'organisme de répression, il tire Chab. سي اوسي كيما كان القذافي هو يحكم هو كلش نو حنا عندنا سيستيم اون الجيري كي ديفيرون سا حنا لا ديكتاتور تاعنا لي انتيليجونت لي هيبريد لي انتيليجونت باسكو درنا عليها ثوره الثوره تاعنا تاع الديمقراطيه بوكو اون بو با لا كومباري افيك القذافي ولا بن علي باسكو درنا عليها ثوره ديجا اون اي ديموكرات اون اي بيي ديموكرات حنا ماشي كيما القذافي حنا كانوا عندنا الاحزاب قبل حنا ماناش كيما تونس حنا كانوا عندنا الاحزاب كنا نمارسو سياسه درناها اون 88 درناها قبل الالمان دو ليست درنا نوت ريفوليسيون لا في سيت ايبوك لا بوغ واش حوسوا القذافي ولا واش حوسوا في تونس ولا واش حوسوا في مصر لا اون لافي في على ايبوك ومن بعد دارت علينا اي لو سيستيم تاعنا اي لا يو لو طون سو ريجينيري اي دو سادابتي ا سا خلى الاحزاب السياسيه الديمقراطيه ما يعرف هو كيفاش يخدم بهم العسكر ما ولاتش تدخل روحها ديريكتومون ماشي العسكر اللي يجي يقتل لك ماشي مي تو بوفي تافي اوترومون يقتل لك بالشر في الحبس يقتل لك بلا غريف دو فان في الحبس ما يتوشيكش ما يقتلكش امنيستي ما عندها ما تقول ما كاش اللي عنده ما يهضر دونك اوجوردي لا سوليسيون سي غايت صالح حنا ما عندنا اون سوليسيون اون بويسونس باش نروحوا ليه باش اون امبوز باسكو لا سوليسيون اوجوردي لا كيسيون سبوزي سي كوا سي حنا واش انا حابين اون ترانزيسيون اون ترانزيسيون فيغ كوا. La question doit être posée. Est-ce que tu veux une transition vers un petit peu plus de liberté ou une transition vers une deuxième république? Si tu veux une transition vers une deuxième république, il te faut une constituante. Mais dis si, si. Nous avons deux هذا اللي دار علينا شوا كانوا اللي خلى البلاد تمشي دون tous les sens, nous avons Mais qu'est-ce qu'il fait? Mais nous ne pouvons pas dire quelque chose dans la société, c'est موجود. C'est impossible. C'est pratiquement impossible. Mais nous, est-ce que nous avons la force politique pour imposer ça? Non. Parce qu'on n'est pas un seul front. Mais nous Mais tu peux pas, oui, ça peut te plaire comme solution, mais tu n'as pas la puissance politique pour le faire. Parce qu'ils auront, d'ailleurs ça commence, ils auront le temps de diviser, ils auront le temps de... Donc il dit que le complet. Donc il faut opter pour la construction. Prendre ce qu'il y a à prendre. Les Ben Salah, on va rester sur ça, superficiellement sur ça. Mais dans la société, il faut travailler. Les acquis tawana wach dina jusqu'à présent faut pas talgom parce que 57 sna balak nas ray bain lkom haja sahla ana c'est ce que je comprends pas hadi li manich fahamha
سقسوا نيمبورت كي يشوفوا رجعوا ما جيش انا في جو بارلا دي الجزائريين نهضر مع الجزائريين كيما انا تروح لا كونت بوست يرفدوك ناس ولات تدير لي ديبا في طريق يا جماعه عندنا شهرين كل نروح لا كونت بوست يرفدوك ما تقدرش ميم با تكتب ستاتيو فيسبوك تدخل الحبس مي ريغاردي سكو اون ايو اجوردي اون ايو لا ليبرتي دو فير وعلى بالنا بلي قادرين تو تي بو ديفوندر تون كاري بان ديفون تون كاري ما تطلقوش سي سا لا كي اون اتوندون كو لا سوليسيون بوليتيك قلت لك باسكو لا سوليسيون بوليتيك ان ديبون با دو نو لقيت صالح غدوه قادر يخرج لك بايطا دو سياج واش تحصي واش على بالك كاش واحد اجوردي بو نو دوني اون اناليز بوليتيك كوريكت قالها واش راه يصرا دون 3 جور والله غير مخير في الجزائر والله ما على باله تي بو فير اون اناليز تي بو فير دي سيناريو مي ما تقدرش تقول واش راه يصرا باسكو راه في راسك قايد صالح غدوه تبانو الناشيو يجيب زروال يجيب مانيش عارف شكون يقول لك يا تيان برافو عندكم ثلاثه رؤساء وعنده اون بارتي دو بوبل كي فالي افيك لوي كاين اللي من راسه بانت له بلي ديك راه سوليسيون كاين اللي بدا يخاف مي فو با تخاف مي سي سا باتي غان بيي واش خايف رانا في بلادنا رانا ترونكيل لا ناكلو ولا نشربو ولا با في دو غاف جينيرال انا نخدمو وانا صريت نشوط سياسيين كيس كي فو في بور حبيت ما تخرجش الجمعه ما تخرجش الجمعه مي نو لاش با تون اكي وما تحسبش في با دون لا كونطابيليتي مخرجو 100 ناقص 100 زايد ابخي حنا واش كنا حابين نديرو درناه اون فولي ريبروندر سو بيي اون لا ريبري مينتونون لو ميكانيزم بوليتيك باش اون لو ريبرون انتيغرالمون بيه بالدستور تاعو بالحكومه تاعو برئيس الجمهوريه تاعو سا دوموند دو طون سا دوموند دو طون امبوسيبل ما كاينش كيف ديرها في 3 لو سول اللي قادر يديرها في 3 موا سي القايد صالح القايد صالح بالرجال تاعو بالرجال تاع النظام وتما نرجعو لو بوان زيرو كو ما درنا والو دونك ما انا سيريوزمون والله ماني فاهم التقلاق عليه ناس انا نقولوا ماتوا والله ما شافوا 1% من واش شفنا حنايا ما كاش جامعه في الجزائر مش فيها مش فيها اسامبلي مش فيها كوميتي ناس يكتبوا بيانات سياسيه مي سي سي اكستراوردينير من باتنا من خمشلا من اضرار من بشار بيلر واش يسموه الوزير اللي يروح يحاوزوه مازلنا في السلميه تاعنا هذه هي انسويت حاوزوه واحد سبوه مي اون سون فو ما انا غيانا فوتر شو واش جابك تا كاع اصلا واش جابك واش جابك ما تجيش سي لا ريفولوسيون دي جون راهم يديروا فيها كيما يعرفوا اليوم لي جون هادو ils ont le droit à l'erreur donc الناس اللي راهي تعطي لهم في النصائح السياسيه وفي كيفاش ديروا لازم وروحوا تبعوا فوروا منا ماذا بك بالله فمك سي جون لا اون لو دووا ليغور خليه يغلط خليه يدخل في حيط صافا خلي لي زيتيديون هذو يدخلوا في حيط حنا اون لو في كونفيونس خليهم يدخلوا في حيط المهم يعيش وقته il fait sa propre erreur il prend sa propre expérience ماشي نخيط كوليه ماشي انت اللي تابروفي سي بون انت عندك 50 سنه راك في السياسه ما درت والو كليت من النظام ولا خدمت مع النظام ولا من النظام ولا لا لا تا با الدغوا تديلو سون دغوا بوليتيكي فيان داكيغيغ هو اللي حرر الطريق ماشي انت هادو اللي راكم تعيطوا لهم عرايا هما اللي حروا الطريق ما حروهاش سياسيين ما حروهاش سياسيين كاين ناس اللي من بكري يهضروا مناضلين وكاين هادو اللي خرجوا ديال المره قال لك البرجو قال لك سي بون ما تمشيش وتبعهم شحال كامل دونك لي زيتيديون هادو اليوم ما كاينش اللي يدير عليهم وصي فولي ليسي ترافايي Ils ont le droit à l'erreur, ils ont le droit à l'échec, ils ont le droit de réessayer. Ils sont intelligents, ils sont jeunes, ils sont tout ce que tu veux. Khalihom mm-hmm. yitallmo. Ma kach nwi sa yassiya siya di, tروح مع الجمهوريه الاولى. تروح مع الجمهوريه الاولى. ماذا بكم خلوا الناس هادو يخدموا. اي با بانيك والناس اللي كل ما تشوف حاجه طون خلاص سي فيني. مو نو سي با فيني. سا فيان دو كومونسي. On commence par ça, on commence par reprendre son pays, par reprendre l'espace public, par reprendre les universités, par reprendre les syndicats, par reprendre tout ce qui est corporation, que les juges aient du refou, que les avocats. C'est ça le bled, c'est ça le bled. بلاد ما تتبناش راك قاعد في داركم خرجت بالاعلام نهار الجمعه ويجي يقول لكم مبروك عليك تيان اي غدوه راك لاسويات شعب مربي ونقي ومي امبوسيبل امبوسيبل البلاد تتبنى من تحت درك سياسيا باسكو وي نبنوها من تحت مي اون كونتر بارتي راه كاين النظام راه مازال كاين قايد صالح اللي اون تخان ديسيي اون با لو شوا اون با لو شوا اون دوا ريزيستي اون دوا مانتينيغ لو ديبا اون دوا بريزيرفي ليسباس بوبليك حاجه ما نطلقوهاش من واش دينا حاجه ما نطلقوهاش باسكو حقنا دو فاسون ما سرقناهش سي نوتخ دغوا سي نوتخ دغوا لو بلوز ابسولي الطريقه هذه اللي نهضرو فيها تاعنا اللي انا مانيفيستو فيها تاعنا الجامعات راه فيهم ولادنا وخاوتنا سي لي كوربوراسيون سي حنا سي ماناش نسرقو انا نديرو والو سي نوتخ بيي اون فا كونتينيي كوم سا هذه هي النهضه سي سا لا فيغيتابل ريفوليسيون ما كاش شعب اللي ينجم يجي ان شوك افيك دي مليون حنا جاتنا نا سي كيك شوز ديكسترا اوردينير سي كيك شوز ديكسترا اوردينير ذاك العام سيتي في لا كابيلي سيتي اون ريجيون ومن بعد دوطخ ريجيون ومن بعد لو 5 اكتوبر سيتي ان بتي بو شويه سوسيال مع شويه كانت كاينه طبقه سياسيه مليحه ومثقفه وافونغارديست بروغريسيست ديموكراتيك سيتي نجمنا
Mais cette fois-ci, non, cette fois-ci, j'ai les millions. C'est des gamins de 10 ans qui savent ce que c'est. Nous, les dînes, ils ont 10 ans, ils disent qu'est-ce qu'il y a. Bouteflika, ouais, qu'est-ce qu'il y a. Nous, maintenant, c'est mon droit, ils le savent. Des lycéens, qui je fais sur Facebook. Un lycéen, il a donné d'or sur CSA. C'est ça ce qu'on est en train de chercher, Jamah. علاه نروح بعيد علاه راكم خلونا من لو رومونتيزم ريفولوسيونير هذاك خلونا من المشاعر ومي سي بو وماذا بينا مي سي با كوم سا كسا سباس يا اوكين ريزون دو بانيكي يا اوكين ريزون دو بانيكي لو سيستيم هو هو اللي كنا معاه عندنا 57 زنا مازال هو هو ميم لو سيستيم عندك علاه تخاف منه راك تاتاكي فيه بقى تاتاكي فيه سي ريان ا شونجي وي يطلق لك شويه انا حشويه والله اوبليجي باش يطلق بزاف صوالح اي نوزا دوني دي زاكي اللي مداتهم حتى ثوره هنا في الجزائر جوسكا بريزون وي اون لي برون اون افونس نزيدو درك الخدمه تتبدل باسكو لا ديناميك بوبولير كونفيرج فيغ اون انيسياتيف بوليتيك لا لا لازم درك الامور تولي سياسيه منظمه طلبه يولوا عندهم عندهم مشروع تاعهم الاطباء لكل واحد Gare les corporations, toutes les. Donc ça doit prendre de la valeur politique. Et pour ça, il faut du temps. Suite, Hadja, de quoi tu as dit le Jim'a, Khaïf, Matrouch, le Jim'a, tu fais d'arcom, Khoya. Tu fais d'arcom, mais défends ton espace. Défends ton espace. Ne lâche pas ton université, ne lâche pas ta corporation, ne lâche pas les gens qui sont en train d'aider, ne lâche pas le collectif, l'Irakfi, ou le CSL, ou le débat, ou la conférence, n'importe quoi. Ce que tu as fait depuis l'acquitté personnel, depuis le 22, ne le lâche pas. Fais un domaine, ne le lâche pas. C'est ça la vraie révolution. Ou a dit, il y a les Rahnzidon avant son béha. Ben, je ne parle pas de Silmiyatana. Si vous voulez autre chose, c'est le face-à-face, mal gaït, ça, là, ma trouille, j'allais te voir. Parce que finalement, Machiril, où est le système, même est arrivé à Itzala. Il n'y a pas la fin, surtout. Il n'y a pas les anciens réflexes du système, les traditions, les pratiques, tellement ils sont politiques, ils sont organiques, mais tu peux t'attaquer en mon face. Les hommes, oui, tu peux t'attaquer en mon face. Tu peux t'attaquer en mon face. Tu peux dégage. Mais le système politique, je t'attaquer. Le système politique, ils te font un projet politique, ils te font une constitution. Il te faut un conseil des magistrats, il te faut. Les imbéciles sont là. Mais si tu as dit que tu as fait une pancarte, avec les imbéciles, et donc défendre les imbéciles, c'est bon. De la rue, tu as eu ce que tu voulais. Du moins jusqu'à présent, on a eu ce qu'on voulait. Mais les idées dégagées, le gars de Salah, ou Ben Salah, ou Absolina Selima, ou les élections, ça c'est la façade. Mais le Benyan, ça vient d'en bas. Donc on a eu un vrai acquis fait la révolution. Donc madame, comme petite cacao, vous vous posez quelques minutes et vous réfléchissez. Qui fait qu'un tel Jazeera a deux mois? Mais qu'est-ce qui est fini le khair? Ce qu'on a eu, on l'a eu bdrana. Qu'est-ce qui est fini le khair? Ce qu'on a eu, nous sommes 57 ans. Mais Ahmed ou Madarash, ma table ou Nas ou Madarash, les Mishrif ou Madarash. Nous sommes 88 Madarit, où je dernier naya cette fois en termes d'acquis. Parce que même en 88, c'était une خلطوا عليهم كواوي نحاولوا بارتي يونيك داروا لو ملتي بارتيزم اكسيتيرا دو ريكوبيرام غير تبت حنا اون اسبير كون فا با فيفر سا باسكو ماناش راهي نخلوها له باسكو جينا اصلا فاهمين الحشوه هذه اون اي فوني افيك سا دون لا تيت بوتفليقه قال لكم ندير لكم اصلاحات ونفتح الساحه السياسيه قلنا له نو تي ديغاج ما كاش ما زيدش جا لقيت صالح قال لك صندوق قلنا له تي ديغاج بن صالح تي ديغاج ما تحشوها الناس خرجنا باش نبنو on est vraiment un peuple qui est sorti pour construire c'est ce qui a fait notre beauté c'est ce qui a fait cette silmia c'est ce qui l'a fait appeler la révolution du sourire quand خرجنا بزاف خرجنا باش ناكلو باش نشربو باسكو كنا جواعا bah ça on serait pas là aujourd'hui ça serait le chaos وما خرجناش في des étapes بزاف في حياتنا en tant qu'algérien على ديال هذا باسكو خفنا من لو كاو خفنا لي شوز دي جينا خفنا مخلوعين عندنا خلع قديمه وي psychologiquement, mais cette fois, on a fait quelque chose. On a vraiment fait quelque chose. Maintenant, il faut le sauvegarder. Il faut le sauvegarder, il faut le défendre. Parce que dans l'État, il va essayer de reprendre ce que dit l'eau. Parce qu'ils n'avaient pas le choix. Et les étudiants en font partie, les juges en font partie, mais la téléphonie est là, l'armée est là. Non, on a eu derrière. Ça, c'est une vraie révolution, c'est un acquis. Donc, c'est ça notre vraie révolution. Dans le cas, c'est ça. Ensuite, il dit, ah oui, nous sommes pour ajouter de la pression, pour avancer. Ce qui se passe dans le cas, c'est une guerre de tranchées, on avance tranchée par tranchée.
On avance où le système, كل ما يرجع لور, كل ما يدفين plus violent, كل ما يولي يخلط بار, كل ما يولي تيري بار, كيما راه يدير قايد صالح, كل يومين يهضر حاجة, الناس في الحبس بلا والو, سي خلطة كبيرة, خلطة كبيرة. حنا سا نو نوز انتيغيس با, رانا نشوفو اون كومونت وي الحقرة, لا لا ما ديش ناس للحبس هكاك برك, المحاسبة كاع تتحاسبو بيك انت بيهم كاع, هادو كاع اللي راه في الحبس وانت معاهم والسعيد وكاع تتحاسبو. Mais quand il viendra le moment. Donc, quand même, je n'ai pas les leviers pour actionner la justice. Moi, je suis en train de faire des leviers. Nous, comme le peuple, nous avons fait des leviers. Le seul levier est fait. Le seul acquis, c'est qu'on a récupéré nos espaces. C'est que nous avons parlé avec nous. Il y a le cas dans les grandes lignes. Je ne vais pas vous dire les idéologies ou les désirs qui vont être ou les décisions qui vont être faites. Mais pour l'instant, on est dans un processus révolutionnaire. Que ينقص الشعب, que ça va s'essouffler, qu'il y aura moins de gens le vendredi, c'est tout à fait normal. C'est tout à fait normal. Mais qu'est-ce que tu veux garder une dynamique populaire pendant 10 semaines, 12 semaines. Donc, alors là, Ramadan راه جاي et tout, ماشي غير تنقص. Mais c'est normal. Mais par contre, là où tu dois être présent, là où tu n'as pas le droit de me tchorch, c'est quand il s'agit de ton espace. Quand il s'agit de l'espace que tu viens de libérer, من عند الدكتاتورية. هذاك هو الصح. هذاك هو اللي تبني به. Ils le font, les étudiants, très très bien. Ils l'ont compris. Les étudiants l'ont compris. Ils le font très très bien. Et remarquez que les plus attaqués les 5 dernières semaines, c'est les étudiants. Saïd Hamdine, Ftizi Ouzou, Nahaf, Blida. Les plus attaqués, c'est les étudiants. Parce que c'est les plus dangereux, tout simplement. C'est les plus dangereux parce qu'ils ont de l'intelligence, ils ont de la vigueur. Ils ont même de l'homme. Ils ont les amphis, ils vont former un collectif national. Va les arrêter intérieur. Où j'arrête l'homme. Où j'arrête complètement. Si c'était juste les étudiants, mais non, ils sont portés par une dynamique. Kif les juges à la mahafouche, parce qu'ils sont portés par une dynamique aussi. Les avocats à la mahafouche, le maire, les élections. Mais posez-vous et réfléchissez au truc. مير كيفاه مير ينجم يقول رئيس دوله ما نديرش اليكسيون, كيفاه ماجيسترا ينجم يقول رئيس دوله ما كاش اليكسيون, اي باسكو لي اون بلان بروسيسوس ريفولوسيونير, باسكو هذاك ما طلقش لو رول تاعو في لا ريفولوسيون, لو رول تاعو ماشي برا بالبلاكا, نو لو رول تاعو في لا كوربوراسيون تاعو, كيما راهم يديروها صحفيين اليوم في لو ان تي في, في لو ان تي في راهم يديروا كوتيديانمون دي سيتين, لي زارتيست راهم يديروا كوتيديانمون دي سيتين, الوزاره راهم يتحوزوا من لي ديريكسيون تاعهم, لي ديريكسيون تابعه ليها, وزيره تابعه ليها, راه ديريكسيون دخلت ليها حبزوها. C'est ça, allez, il y a la révolution. C'est ça, ne lâche pas ton acquis. La révolution, c'est des acquis. Mais il y a une révolution violente. Il y a une révolution violente. Il y a une révolution pour reprendre notre rôle. Parce qu'on se fait confiance. Il y a des étudiants, il y a des cadres, il y a des cadres qui sont merciés. Si on avait un gramme de pessimisme, on n'aurait pas fait cette révolution. Si on avait un gramme, on aurait fait 1%. بالقدر يصير لنا كيما سوريا كيما ما نديروهاش لا ريفول نو نو مي باسكو اون اي كونسيون كو اون اي لا بور باتير اون اي لا بور كونستروير دونك اون نا با بور انسويت هذه لا طونسيون اللي تطلع لك هكذا ان مومون لو ديزيسبوار ينقصوا ما ينقصوش كوت في داركم ما تخرجش مي كي تا دي كو لو تخيك سو باسي لو فوندردي شكون اللي قال لك انت بلي نو نو لو فوندردي اون ا سيني سنينا به تسع سمانات تاع الطريق ونزيدوا 10 ونزيدوا 11 ونزيدوا ماذا بيا انا اون برون لو ماكسيموم ce qu'il y a à prendre on le prend نزيدو نطيرو بن صالح ونزيدو نطيرو بدوي ويجيبو ما على باليش شكون يجيبو نزيدو نطيرو لي كارت بوليتيك نقتلهم حتى نخرجوا القايد صالح باسكو راه تنجم تقول هو درك الممثل تاع النظام نخرجوه فاس فاس معنا فاس فاس اون لوي انليف توت سي كارت بوليتيك هذه قلت سي سوبرفيسيال اون اتوندون حنا اون ترافاي. Ensuite, il a une puissance, il a le gars de هذا مانيش عارف انا هذا ربي ولا صح خرجناه فاس فاس او بوان وين ما كاش كيفاش يدير باسكو ما يقدرش يعنف شعب كامل دونك هذه لوبسيون اللي مورت ما ينجم يستعمل الجيش ما ينجم لوبسيون هذه اللي مورت يلو سي تري تري بيان دونك الى البنادم هذا جاتو الفهامه وقال لك فينالمون اوكي زون ريجيتي لي زيليكسيون اون اي اريفي ا مينتينير لا بريسيون الجمعه سيغا سا ا مينتينير لا بريسيون تخلقو ما تخليش يرقد ما تخرجو على عقلو الجمعه سي سا. Mais il y a politiquement son problème. Mais il y a son problème. C'est les gens qui ont fait les magistrats. Les magistrats qui ont fait les choses. C'est un problème. Ils ont fait les selfies ou les dire ce qu'ils ont fait. Ils sont fous. Ils sont fous. Ils sont fous. Ils sont fous. L'étudiant. Avec son assemblée. Avec ses dizaines de milliers, des centaines de milliers. Ils ont fait les choses. Ils ont fait les choses.
سون بروبليم سي لي ماجيسترا اللي كيف رئيس الدوله ما طبقلوش البروبليم تاعو درك سي لمير سي الناس اللي ال سون اي سون تران دو جوي لو رول دون لو راكي داها في لا ريفولوشن قاعد والله ما نطالقها لك سي سكون دو فير توس سي تان ماكي انورم يا جماعه كاكا وبلي فريمون اون ا يو كيلك شوز دي انورم سي ني كو ديبي يا ما فريناهاش ما فرينا والو مي لازم لازم اون فاليد نو زاكي نعرفوا روحنا واش دينا من الثوره هذه بوكوا والله في دونك انا بوغ مو راينا 100% جوسكا بريزون باسكو مازال انا ماذا بيا نزيدو نطيروهم كاع غير بالجماعات سو سخي سوبر فاسيل ماذا بيا مي على بالي بلي سافا باس باسي كومسا ما نجموش نطيروهم غير بالجماعات فو فو دو لا تونور بوليتيك مع الجماعات وي سا سيغ ا ميتر لا بريسيون سا سيغ اسكو فو فولي مي سا سيغ با ما نجموش نقلبوهم كاع باسكو ماهمش مفروزين ماناش عارفين اصلا شكون نقلبو ابار كيت صالح وبن صالح ولو كان نكملو هذوك ما على بالناش لما نروحو مي لو تخيك سي بوليتيكمون كو سا دوا سو كونستخويغ On doit le protéger. Donc, on est en train de construire d'un côté ou de détruire de l'autre. Donc, c'est ça. C'est à ça que sert le vendredi. Donc, il a le maximum de l'argent tous les vendredis, tous les jours. Des sitting, des dames comme il a habit. Mais là, tu maintiens les acquis, parce que ça ne suffit pas. Tu maintiens ton acquis. Après le rôle leader tout après le 22. Si tu t'es découvert après le 22, N'abandonne pas ton collectif, n'abandonne pas les étudiants, n'abandonne pas une corporation, le débat, le fihomtek, même fihomtek. Mais il faut que la chose soit politique. Donc, voilà, en gros, c'est pourquoi cette analyse, c'est pour vous montrer qu'on a eu quelque chose de magnifique. N'est-ce pas que vous avez fait 88 ans نحينا كي بوتفليقة كي السعيد كالا بان نحن بلي لو سيستيم ان تران سو ريجينيري مي نحينا له Il n'a pas pu, si on a fait, il l'a pas fait pour nos beaux yeux, mais derrière, parce que Djibna ou là parce que quand Habib Rahbout Felika Khalana Nizha. Non, non, c'est mais Wahda min ahta dictatoriat fi Afriqia. Nahid Wahd andu 20 sna wa hakim. Jab une oligarchie, dalek 1000 milliards de dollars. Ma kach li yhder ma ala les États-Unis là. Ensuite, khalas naha waqat chouya men nizam. Lgayt Salah etc, al hal dastouri machi dastouri. On en parlera une autre fois parce que يقول لك لازم نروحوا للحل الدستوري باسكو اون ا ايزون بور دو لا كوميونيتي انترناسيونال تقول لهم راكم خارج الحل الدستوري قالت لهم 27 واحد في لا كابيلي ما خافوش من لا كوميونيتي انترناسيونال قالت لهم في المزاب حتى شبعوا ما خافوش من لا كوميونيتي انترناسيونال سرقوا 1000 مليار دو دولار ما خافوش من لا كوميونيتي انترناسيونال قالت له دي جورناليست في الحبس ما خافوش من لا كوميونيتي انترناسيونال وكي الشعب عاول 20 مليون عاولوا باش يبنوا بلاد جديده باش خلونا نخدموا بلادنا اون فو دو موندريا سبحان الله ماشي غنستعمروكم ميرد بلادنا يا محمد راه تربح ما نسحقوكش حنا نديروا سياسه خلينا ندخلوا في الحيط انا نقولوا On a le droit, خلينا ندخلوا في الحيط ما نسحقكش يا بريتوال ديلوج روح خلينا نغرقوا روح حنا اون سوفي كونفيونس اون طون كو بوبل وزدنا اون اكي سيت كونفيونس لا في تسع سمانات هذو اون اكي اون فريمون في شفنا بلي حنا شعب متحضر وي شعب متحضر مازالوا لا طبعا يا خاسرين سي نورمال مي اون بو اتر سور ان سول مو دورد اي لو فير دون لو كالم دون لو ريسبي سان لو سي اي سي تو سكي نو فو هذا واش يخصنا Ensuite, je vais vous dire que les Suédois, mais les Suédois, ils ont besoin de la culture, les Suédois, ils ont besoin de Mais on doit commencer par quelque chose. Et c'est déjà un énorme début. C'est un énorme début. C'est le fait qu'on a repris notre citoyenneté, qu'on a des acquis aujourd'hui. Les Nidjmoun Gaudofé, on m'a dit, il ne faut pas les abandonner. Donc les étudiants, les magistrats, les avocats, les corporations, les sahafins, les sahafins, les sahafins, les NTV, chaque jour, un sitin sur le NTV. C'est ça le problème de Gaët Salah aujourd'hui. Mais il dit, C'est ça son problème, c'est qu'un fil de TV capable de bloquer tout. Les gens ils disent 15-16 معاهم في لو ان تي في في نهار من النهارات تطلع لهم مسخانه يحبس لك لو ان تي في. C'est ça son vrai problème. Son vrai problème c'est le système algérien a toujours fait en sorte pour qu'il y ait pas de mobilisation. كسر الاحزاب السياسيه, كسر les associations, خلى غير تبعوا, خلى غير les cachéristes. Mais aujourd'hui les étudiants algériens قادر يخرجوا له خرجه اللي ما عندوش واش دلهم تيري عليهم امبوسيبل راهو راهم شعب ما خرجوش وحدهم كون خرجوا وحدهم وي تنجم تنافيكي لهم استوار كيما موالف الدير دخل قول يمشوا مع فرنسا ولا بعثهم قاطر ولا قبايل ولا صنع استوار من لي زيستوار تاعك تاع بكري ها خلاص حفظناهم لي زيستوار خطره القبائل باغيين يقسموا البلاد وخطره هذو بعثتهم فرنسا وخطره هذو جماعه قاطر وخطره هذو بعثتهم اوبطور وخطره خلاص شعبنا نو فهم شعبي سو في كونفيونس
Il se fait confiance individuellement. Donc personne. Les joueurs, il peut faire quelque chose. Ça, c'est énorme. La conscience, elle est énorme. ناس باش لعبوا ليها باش باش ولا عندهم الكوراج باش خرجوا نهضر قبل لو 22 باش خرجوا بدي بلاك باش خرجوا على باليش واشن اللي راه لازم منهم ناس قرات بزاف ولا ناس مضرت ولا باش بور افوار لا كونسيونس بوليتيك هذيك حنا درك ان كام ان غامان دو 10 اون لا دري تاع ما منديروهاش حنايا راه ما نكملوهاش حنايا وما يكملوهاش لي ستيديون هذو يكملوها هذو تاع 10 سا سي ارشي سور سا سي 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 ليستوار كي دي سي ميم با نو سي اون كونسيونس باغي. Si tu arrives à la garder saine et que tu la laisses travailler, il y a Wallah ou Dipsi Femiet Gaït Salah. Ril Jazair Taradoua, Aïche Blaim Matim Matim Mak. Jazair Taradoua, moi j'y crois plus que jamais aujourd'hui. Je la vois, gagne, je fais. C'est pour ça, je ne stresse pas. Et quand je vois les trucs passer, on me darboine, mais on s'en fout. On s'en fout, garde ton acquis, on s'en fout. Qui est-ce qu'il y a un peu de commenter? Qui est-ce qu'il y a un peu de temps pour faire un peu de temps? Raïk, machi, raïk. Mais non, mais le hajj, c'est ton acquis. C'est wesh dina. Parce que nous, quand on fait les espaces, on est foutu. Bidlo rijal, ou bidlo nizam, là, on est foutu. Parce que le peuple s'est rendormi. Le peuple, là, il ne faut pas qu'il se rendorme. Faut pas qu'il se rendort. Les amis, comme la révolution terna, on dit au Fibana, le vendredi, c'est un jour de ta'kid, qui m'a habité. Oui, de préférence, nous sortons en masse, bel malayin, parce qu'ils disent nous, où je ne peux pas nous nous. L'idée, ils m'ont dit au Fibana, c'est ça, parce que les slogans politiques doivent être simples. Maintenant, tu me sens un type, majoriste, c'est qui fait dire la transition, fait une manifestation, c'est impossible. Là, t'es dans la contestation. Mais dans la revendication, tu es dans la contestation, donc plaquette que fique. Dire Ismélia Adjbek, c'est beau. Dire Ismélia Adjbek, ou Djib. Ou Tnahi. Dire les pressions, Nahi. Gaïd Salah, Ben Salah, Lihuma. Mais la réalité est que politiquement, ou Intakdaret Athar, c'est dans ce que tu viens d'avoir. Il a Madrid Fibalek Bli, ce que tu viens d'avoir est quelque chose d'énorme. اللي مداوهاش ناس في 88 اللي مداوهاش ناس ورا 57 سنه ديكتاتوريه اللي مداوهاش ناس ناضوا حياتهم كومبلي وانت ديرها في 9 سمانات باسكو خرجتو دي مليون اي سي سكو لو سيستيم فو نو فير اوبليي تان هذا باين السيك البلاصه اللي ديتها نتايا وسيا وعلى كل حال سيا وافيك لا كروند بوست سيا وافيك لي زيتيديون سيا وفي كلكو ولايه في البويره باسكو يل سي كو عباكم باللي الجي ما فيهاش سي لا سول كابيتال او موند اللي ما فيهاش بلاص بوبليك. D'ailleurs, bon, les mecs commentaires, t'as Ben Bitour dans un truc qu'il a écrit, Great Half 2009, c'est lui qui a écrit Ben Bitour. Il n'y a pas une place publique en Algérie, en Jemma, en Tgoudou, en Finouad. Il en fait pour ça. L'espace public, il est super important. Tête Ben Lek Belli, non, il n'y a pas une capitale complète, il n'y a pas une capitale en Tgoudou, en Finouad. Il n'y a pas une capitale en la grande poste, kiff, kiff. اش جور شويه جاردان شو مكاش ما عندناش صحت شو هذا شو كفا داروا له مكاش انتيغا كيما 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 صحت الثوره في مصر اي لافي ريزون بن بيتور فينالمون بون الثوره تاع مصر جات ورا وي افيكتيفمون كي يكون عندك بلاصه وين تي بو ريونيغ 20000 30000 يديروا لك سيتين فما تي فوتو روح لداركم الجي سي في بور بوتفليقه دارها على جد الشيء ما تنجمش تجمع اكثر من 3000 بنادم تطلع للسما وتحبط ما تنجمش لا سول مظاهرة كبيرة كاع اللي صارت في الجزائر من وقت بوتفليقة داروها تاع المولودية باش ينحوا عمر غريب 2013 ولا 2012 مظاهرة كبيرة كاع تاع الجزائر داروها ولاد المولودية بينحوا عمر غريب بوليتيكمون ما تلعبلوش ليسباس بوبليك يعطيهولك هو كي حاب يعطيهولك على ان تريك با بوليتيك لبس الحايك راه يخليك مانيفيستي مي بوليتيكمون نو بوليتيكمون في العباد يضروه الوغ ما بالك انت 20 مليون واحد واللي سون تران داناليزي دركا وعلى بالهم بلي قايد صالح راه يلعب عليهم وراهم يوجدوا في هو يوجد في لا كونت ريفوليسيون ما يوجدوا في لا ريبونس اكسيتيرا اكسيتيرا مي خدمه كبيره راهي جايتهم اي سي او كي دوف بانيكي سي با نو حنا في بلادنا رانا نخدموا رانا بيان رانا ما اوني با اون غريف اوني با يا ريان كي اريف دونك ما فهم تقلق هذا انا ما فهمتوش دونك فوالا خاطي سي اون غارد لو كاب On garde le cap, je dis, monsieur Yassab, le 22, là, gardez. Gardez, vous rebbez, allez, vous dites, tu fais tout pour le préserver, tu fais tout pour le garder, et tu ne le lâches pas. Tu ne le lâches pas, Beyer, Issaïk, Aguet Salah, tu ne le lâches pas. Lyoum Djazair, il est joueur, il compte dans l'affaire, ben, il compte. Aguet Salah, ou l'Am Abdel Salah, ou l'Am. Qui m'a donné ma Boutflika, qui m'a dit, Aguet Salah, qui m'a dit, Amka. Il est une guerre. هذه هي تنحاو كاع ولا سوليسيون كي نصيبوها نحطوها حنا ما عندنا لا نتقلقوا رانا في بلادنا لي سوليسيون هذوك تاع التمسخير جيب واحد وديرو ما كاش جيب واحد وديرو
نجي سي اون ريفولوسيون دو جون خليهم يغلطوا معليش انا نحب نشوفهم يدخلوا في حياه خليهم يدخلوا في حياه سي لو ريبوك سي بون لو باتيرناليزم هذا تاع انت توري لهم هم رايحين يغلطوا ايزون لو دووا خليهم ابخي فو ديلوج روحوا خلينا نغرقوا ونطيحوا في البحر معليش اون لاسيوم كومبليتوم دونك فوالا خالتي ميرسي بور طيت شويه ميرسي بور فوتر اتونسيون تاعكم صح خالتي